نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكأي من قرية عتت عن أمر ربها ورسله فحاسبناها حسابا شديدا وعذبناها عذابا نكرا صدق الله العظيم سورة الطلاق اتیشتم پارا اتم نمبر آیت مخکرو کو کید اللہ پاک دا طرفنا دا متقیانو نتیجہ بیان شو او پا متقیانو باندید اللہ پاک دا طرفنا وسعت دا رزق بیان شو دیرو کو کی اللہ پاک متقیانو تا دا کامیابی او دا جنت خوشخبری او بشارت اوروی اللہ رب العالمین پدی آیاتنو کی مشرکانو دا مکیت تنبیح ورکی چی دا پخوانو قومنو دا حلاکت نتاس عبرت واخلی اغیتا پیغمبران راغلیو اغینا فرمانی کڑوا دا خپل عمل او دا کفر مطابق اغویت عذاب او سزا ملو او اغویت یوویت تاوان سر مخشل تاسو ہم دا اغویت عبرت واقلی نا فرمانی مکوی ایمان روڑی یا اللہ رب العالمین عقل مند خلق تا فرمائی اے عقل مند خلقو تاستم قرآن نازل کردی دا دینا نصیحت حاصل کی تاستم بل انعام در کردی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم میں تاستا پیغمبر را لے گلے دی او دا نبی علیہ السلام ذمہ داری او فریضہ بیانی کی چی دی بتاستا دا قرآن آیات نلولی تاسو بعد تیارو دا کفر نارو باسید ایمان او دا ہدایت ترنو تب ارنا تب تاسو داخلی او بیا چی چاہ ہدایت قبول کو ایمان یہ روڑو رنا تداخل شو دا انجام جنت او دا جنت اعلا او بہترین رزق او بیان اللہ پاک دا وحدانیت دلیل بیانی کی چا اللہ او اسماننا او عظم کے پیدا کری دا دی او اسماننو او دا دی او عظم کو پدرمیان کی اللہ پاک احکامات چلی گی او اللہ رب العالمین پا ہر سزبان دی قادر او قدرت لرن کے ذات او دا اللہ رب العالمین علم ہر سزتا حاصل یعنی اللہ پاک قدرت ہم کامل او علم ہم کامل دا غزات یو ذات دا تاسو من ایمان روڑی ہدایت قبول بھی اللہ رب العالمین فرمائی وَكَأَيٍّ مِّن قَرْيَةٍ او دیر جات دکلنا دیر جات دکلو والا خلقنا عَتَتْ عَنْ أَمْرِ رَبِّهَا نا فرمانی اکڑا دیکلی والا خلقو دا حکم دا قبل رب ورسولی او دا پیغمبران فحاسبناها حسابا شدیدا پس ان حسابو کو دا ویسر حساب سخت وعذبناها عذابا نکرا او من عذاب ورگویتا عذاب دیر سخت او ناشناچ عذاب دا جہنم دا اورو فذاقت وبال امرها پس اسکلا دیکلی والا قلق سزا دخل جرم وکان عاقبت امرها بسرا او انجام دا دید کارونو دا حلاکت او دا تاوان اعد اللہ لهم عذابا شدیدا اللہ پاک تیار کردی دا دید پار عذاب سخت فاتقوا اللہ یا اولی الالباب
پس تقوی اختیار کی اے خاوندانو د عقل اے عقل مند خلقو تاسو تقوی اختیار کی الذین آمنوا عقل من خلق اغا کسان دی چاگی ایمان روڑی دی معلوم دا شوا چا عقل من سینس او ٹیکنالوجی والتنوی عقل من ایٹم بم والتنوی عقل من خلق مومنانو توی اگر چنن پا دنیا کی خلق عقل من اغا چاہتوی چی چر دنیا کی ترقی کڑیوی دا دنیا پا ایجاداتو کی لیکن اللہ فرمائی چی عقل من خلق مومنان دی قد انزل اللہ علیکم ذکرہ فتاقی سرطاس اللہ پاک نازل کڑی دی ذکر یعنی قرآن کریم رسولا اللہ پاک را لے گلی تاس تب پیغمبر یدلو علیکم آیات اللہ دا پیغمبر بلولی پتا سبحان دا اللہ پاک آیاتنا دا قرآن آیاتنا مبینات واضحہ لیخرج الذین آمن دا پارا دے چرا اوباسی اغا خلق چرا ایمان نوڑ دی وعمل الصالحات او عمل نیکڑی دنے کے من الظلمات دا تیرو دا کفر الى النور ارنا دا ہدایت او ایمان تا ومن یؤمن باللہ چاچی ایمان نوڑ فاللہ باندی ویعمل صالحا او دا عملو کو دنے کے یدخلہ جنات تجری من تحت الانہار داخل بکی دلر اللہ پاک دا سباغنو تاچ بہی کی بلاد داغید انو ننہرنا خالدین فیہا ابدا دیبا میشد پاری پدی جنت رک قد احسن اللہ لہو رزقا فتاقی سرق استقرد اللہ پاک دا پار رزق دا جنت اللہ الذي خلق سبع سماوات اللہ پاک غزات کی چی پیدا کری دی اسمان نبو ومن الارض مثلهن وفدزمکنا پشاند دینی وزمکی یتنزل الامر بینهن نازلیگی حکم اللہ پاک یعنی مراتن وحیدہ پما بین دوی کی لتعلمو دپارا دی چتاسو پیشی ان اللہ علا کل شیء قدیر چی بے شک اللہ پاک ہر چیز باندے قادر دی وان اللہ قد احاط بكل شیء علما او یقینا اللہ پاک بتحقیق سر احاطہ کردہ ہر چیز باندے دا علم پلحاظ سرا